پیش ہے کشمیری میں تازہ ترین اپڈیٹ۔ دنیا پہ مقبوض جم تو حوالہ مجرمان قفلت ترویت تتھے پاٹھ باضمیر آنک ثبوت دت کن برطانوی قانون سازو اکس صدروار تشویشس مز بھارتی حکومت ہند حوالہ سیزی وت پہ دنک زور دتمت برطانوی پارلیمنٹ کیو 18 ارکانو بھارتی ہائی کمشنس اکس یکوٹ سوزمتس خطس مز قابض بھارتی فوج کیو اتو معصوم کشر ہندس خون سپدنس پہ سوال تلمت تو تشویش بوت ون آمت کہ یہ کت باعث افسوس تو دردناک کہ بھارتی فوج جعلی مقابلن ہندس ہیلس تحت کال پگہ کشر ہند قتل کران یل زن انسانی حقوقن ہندس سرگرم کارکن خرم پرویز سن بلا جواز گرفتاری بیتری سو قید تھاون تہ تمن کوٹھن باپت باعث صدگہ چھ بھارتی ہائی کمشنس نش جواب طلب کران چھ برطانوی قانون سازو ووت کہ کیاز چھ مقبوض ریاست مز تعینات بھارتی فوجس کشر ہند قتل عامچ لاکم یل آم تر یل زن پتمو دیو وریو پہ بے گناہ لکن مارنس ست ڈائے ہت کھت زیادہ کشیر رٹت نن پتہ جیلن تو عقوبت خان مز بلا جواز بند آمت تھونے ات پو امو برطانوی قانون سازو مقبوض ریاست حوالہ بھارتی حکومت کن سیاہ کرتوتن ہند پوسٹ مارٹم کرا بھارتی حکومتس کنوام کرم کہ سہ ہک نہ خون ناحقس ورن کرت تو نہ ہکہ یش تو مجرمان پالسیو ست کشرن پات رٹت تاز کشر تم حقوق مطالبہ کران اس عالمی سترس پہ مانا آمت تو بھارتی حکومتس دہنے شی خون ناحقک حساب دن۔